ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز مېھمانلار. بۈگۈن ئىسكەندەر مەدەنىيەت تارقىتىش شىركىتى بىلەن كۇتۇپخانىمىز بىرلىكتە ئۇيۇشتۇرۇپ كېلىۋاتقان بەشىنچى قېتىملىق ئاممىۋى لېكسىيە سۆزلەش پائالىيىتىنى ھازىر باشلاش ئالدىدا تۇرۇۋاتىمىز. مەن ئالدى بىلەن سوغۇق ھاۋاغا قارىماي، مۇشۇ لېكسىيەگە قاتناشقىلى كەلگەن بارلىق ئەزىز مېھمانلارنى قىزغىن قارشى ئالىمەن ۋە ئۇلارغا كۆپتىن كۆپ رەھمەت بىلدۈرىمەن. ھۆرمەتلىك مېھمانلار، بۈگۈنكى لېكسىيەنىڭ تېمىسى ھايات ۋە ئىجادىيەت. لېكسىيە سۆزلىگۈچى مۇتەپەككۇر، ئىجادىيەتشۇناس، تالانتشۇناس ۋە تونۇلغان نەشرىياتچى ئىسلامجان شەرىپ بەشكېرەمى. لېكسىيەنى رەسمىي باشلاشتىن بۇرۇن، ئىسلامجان شەرىپ ئاكامنى قىسقىچە تونۇشتۇرۇپ ئۆتمەكچىمەن. ئىسلامجان شەرىپ بەشكېرەمى 1946-يىلى قەشقەر بەشكېرەمدە بىر ئۆلىما ئائىلىسىدە دۇنياغا كەلگەن. 1967-يىلى مەركىزىي مىللەتلەر ئۇنىۋېرسىتېتىنى پۈتتۈرۈپ، يەكەن ۋە قەشقەردە ئىلمىي ۋە مەمۇرىي خىزمەتلەردە بولغان. 1987-يىلى قەشقەر ئىجتىمائىي پەن ساھەسىدىكىلەر بىرلەشمىسىنىڭ مۇئاۋىن رەئىسى بولغان. 1980-يىلدىن 1989-يىلغىچە قەشقەر ئۇيغۇر نەشرىياتىدا مۇئاۋىن باش تەھرىر بولۇپ ئىشلىگەن. 1989-يىلدىن باشلاپ شىنجاڭ ئىجتىمائىي پەنلەر مۇنبىرى ژۇرنىلىنىڭ مۇئاۋىن باش تەھرىرى بولۇپ ئىشلىگەن. ئۇنىڭ ئەقىل ۋە پەزىلەت، ئادەم ۋە ئىقتىدار، كىرىزىس ۋە بەرپاچىلىق، تالانتشۇناسلىق، ئىختىساسلىقلارنىڭ رولىنى جارى قىلدۇرۇش توغرىسىدا، تالانت بوسۇغىسى، ياشاش سەنئىتى، بىلىش ۋە ھەقىقەت قاتارلىق ئىلمىي ئەسەرلىرى، يىلتىز، باھار قاتارلىق رومانلىرى، غەربىي يۇرت مەدەنىيەت تارىخى، دۇنيانىڭ 5000 يىلى قاتارلىق تارىخىي ئەسەرلىرى، پەن-تېخنىكا تالانتشۇناسلىقى، ئىختىراشۇناسلىق بوسۇغىسى قاتارلىق تالانت ۋە ئىجادىيەتكە ئائىت تەرجىمە ئەسەرلىرى ھەرقايسى نەشرىياتلار تەرىپىدىن نەشر قىلىنغان. ئۆگلۈكنامە ناملىق سەككىز توملۇق ئەسىرى شىنجاڭ خەلق باش نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنىش ئالدىدا تۇرماقتا. ئۇنداق بولسا، ئىسلامجان ئاكىمىزنى سۆزلەپ بېرىشكە تەكلىپ قىلايلى. مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم، سۆيۈملۈك قېرىنداشلىرىم. بۈگۈن ھەر بىرىڭلار بىلەن كۆرۈشكەنلىكىمگە ئىنتايىن خۇشال. مەن بۈگۈن ئۈچىنچى قېتىملىق بۇرۇلۇشنى، مەندىكى شەخسىيدە بولغان ئۈچىنچى قېتىملىق بۇرۇلۇشنى ھەر بىرىڭلارگە ئېلان قىلىمەن. مەن 75-يىلغىچە گازېتتا ئېلان قىلغان بەزى تەرجىمە ئەسەرلىرى، بۇ شۇ نەرسىلەرنى شۇغۇللىنىپ، بۇ ئەسەرلەر ئومۇمەن قىلىۋاتقاندا شۇ زاماندىكى، شۇ ۋەزىيەتتە قوغلىشىدىغان سىياسىي ئەسەرلەر، نەزەرىيە مەسىلىلەر، بەزى ئەدەبىي مەسىلىلەر ۋە ھاكازالار بولۇپ، ئۈچ قىسىمغا بۆلۈندى. مېنىڭكى ئۈچىنچى بۇرۇلۇش دېگىنىم ھازىرقى چوڭقۇرلاپ ماڭغان ئۈچىنچى قەدەم. بىرىنچى قەدەمدە مەن ئاساسلىقى تالانت، ئىقتىدار مەسىلىسىنى تۇتقان. بۇنىڭدا دادام رەھمىتى خار، زەبۇنلۇق، بىلىمسىزلىكتىن كېلىدۇ. بىلىمسىزلىك ئادەم قەلبىدىكى بىر بۇتتىن پەيدا بولىدۇ. بۇنىڭدىن ئۆتۈش ئۈچۈن جەزمەن شېرىك كەلتۈرگۈچى بۇتنى چېقىش كېرەك دېگەن مۇشۇ تەلىم-تەربىيە نىشانى بىلەن ماڭغان ئىدىم. ئەمما مەن ئۇنچىلا قىلالمىساممۇ، مۇشۇ بىرىنچى تۈركۈمدىكى ئەسەرلىرىمدە ئاساسەن مەن مۇشۇ دۇنيا بويىچە بىر مىللەتنىڭكى ئومۇمىي تەرەققىياتى ئۈچۈن، بىر دۆلەتنىڭ ئومۇمىي تەرەققىياتى ئۈچۈن، ئومۇمەن ئۇلارنىڭ مەۋجۇت بولۇپ پۇت تىرەپ تۇرۇشى ئۈچۈن بىرىنچى دەرىجىلىك ئورۇندىكى ئىش نېمە؟ بۇ چوقۇم تالانت، ئىقتىدار. مەن بۇرۇن ئومۇمىي شوئار بولاپ كەتكەن رىقابەت، مۇسابىقە دېگەن مەيداندا تۇرۇپ، بەش كىتابنى يازدىم. بۇنىڭدا بىرىنچى قېتىم ئۆزۈمنىڭ يېزىشقا تېخى ماغدۇرۇم يەتمەيدىغان شارائىتتا، ئىختىساسلىقلارنى تەربىيەلەش توغرىسىدا دېگەن بىر كىتاب تۈزۈپ، باشقا ئالىملارنىڭ تىلىدىن بىر مىللەتتە، بىر رايوندا، بىر خەلقتە ئەڭ ئېغىر گۇناھ ھېسابلىنىدىغان ئىش بولسا، ئۇنى نېمە دەپ ئاتاش كېرەك؟ ئۇ جەزمەن شۇ مىللەت ئىچىدىكى، شۇ دۆلەت ئىچىدىكى، شۇ ماكان ئىچىدىكى تالانتلىق، ئىقتىدارلىق، يۈرىكى ئوتتەك قايناپ تۇرىدىغان ئەزىمەت ئادەملەرنى يوق قىلىش. بۇ ئەڭ زور جىنايەت. بۇنىڭغا كىشىلەر سوت ئاچمايدۇ. لېكىن تارىخ سوت ئاچالمايدىغان، ئېچىشى مۇمكىن، لېكىن تارىخمۇ سوت ئاچمايدىغان. ئەمما بۇ مىللەتنىڭ ئالدىنى توساپ تۇرىدىغان بۇنداق ئەھۋال جەزمەن تالانتلىق ئادەملەرگە زىت، ئۇلارنىڭكى ئالغا بېسىشىغا، ئۆسۈپ يېتىشىگە بولۇپ، ياش ئەۋلادلارنىڭ، يەنى ئۆزى دەل ئوقۇش يېشى ۋە ئىجادىيەت يېشى، يەنى ياشلىقنىڭ دەسلەپكى مەزگىلىدىن، ئوتتۇرا ياشلىقنىڭ دەسلەپكى مەزگىلىدە بولغان ئارىلىق ئادەمنىڭ تالانتى ئىنتايىن جۇش ئۇرۇپ تەرەققىي قىلىدىغان باسقۇچ بولۇپ، مۇشۇ باسقۇچتىكى ياشلارغا غەمخورلۇق قىلالمىغان جەمئىيەت ئومۇمەن قىلىۋاتقاندا ئۆزىنىڭ گۇناھكارى ھېسابلىنىدۇ. بولۇپمۇ ئۇلارنىڭ يېتەكچىلىرىنى، شۇ ياشلارنىڭ يېتەكچىلىرىنى ئۇرۇۋېتىش ئەمەلىيەتتە ئۇ شۇ ياشلارنى قاياققا ماڭىشنى بىلمەيدىغان بىر تۇتۇقلۇق، تۇيۇقلۇق ئەكىرىپ قويىدۇ. شۇڭا مەن دەسلەپتە مۇشۇنداق بىر مەسىلىنى تونۇپ يەتكەنلىكى ئۈچۈن، مېنىڭكى تالانتشۇناسلىق، تالانت قوزغىغۇسى، كىرىزىس ۋە بەرپاچىلىق، ئەقىل ۋە پەزىلەت ۋە ئادەم ۋە ئىقتىدار دېگەن مەسىلىلەر، ئومۇمەن قىلىۋاتقاندا مۇشۇنداق مەسىلىلەرنى ئويلاپ، ھازىرقى زاماننىڭكى ئالىي مائارىپتا، ئوتتۇرا مائارىپىدا، بولۇپمۇ جۇڭگو بىلەن ئامېرىكا ناھايىتى قاتتىق تۇتۇۋاتقان تالانتلىق بالىلارنى تەربىيەلەش مائارىپى تۇتۇۋاتقان مۇشۇنداق نەرسىلەرنى ئاساس قىلىپ تۇرۇپ، دۇنياۋى تالانت نەزەرىيىسىنى ئۇيغۇرلاشتۇرۇش، يەرلىكلەشتۈرۈش بويىچە مۇشۇ يولدا ماڭغان ئىدىم. مەن ئۆزۈم ئىجتىمائىي پەن تەتقىقاتى بىلەن شۇغۇللانغان ۋە شۇ ساھەدىكى ئادەملەر بىلەن كۆپ ئۇچراشقانلىقىم ئۈچۈن، بولۇپمۇ مەن ئۇيغۇر نەشرىياتىنى قۇرۇش، لايىھەلەش، قۇرۇش ۋە ئۇنىڭكى ئاساسلىق تېماتىك مەزمۇننى بەلگىلەش جەھەتتە ئۇزاق مۇددەت شۇ ئىشتا بولغانلىقىم ئۈچۈن، مەن قانداقتۇر داۋاملىق ئۇيغۇرلاردىكى داۋاملىق ئىجادكار، مۇشۇ مىللەتكە سەرخىل بولۇپ، سەرخىل بولۇپ يول باشلايدىغان ئادەملەر قەيەردە؟ ئۇلارنىڭ يۈرىكىدە نېمە بار؟ شۇنى ئىمكانىيىتىم قەدەرچە ۋاقتىدا خەلققە تاپشۇرۇش ئۈچۈن مەن مۇشۇ يوللاردا ماڭغان. ئەمدى مېنىڭ ئىككىنچى باسقۇچتىكى ئىشىم دەل مۇشۇ تەتقىقات بىلەن بىرلەشكەنلىكى ئۈچۈن مېنىڭكى ئىجتىمائىي پەن ساھەسىدە بىرلەشمىسى دېگىنىمىز ھەر قاچان خەلق ئارىسىدىكى چوڭ تېمىلارنى تۇتۇپ، مۇھاكىمە يىغىنى ئېچىپ تۇرىمىز. بۇ مۇھاكىمە يىغىنلار بىزنىڭكى بەزىلىرى كىچىك، ئايدا بىر قېتىم، بەزىلىرى نەچچە يىلدا بىر قېتىم، نەچچە يىلدا، 10 يىلدا بىر قېتىم، چوڭ كىچىك داۋاملىق بولاپ تۇرىدىغان ئىش. شۇنداق بولغانلىقى ئۈچۈن، ماڭا تەبىئىي ھالدا دادام رەھمەتلىكنىڭ تاپشۇرۇقىنى ئىجرا قىلىدىغان بىر سورۇن، بىلىم مەيدانى ماڭا تەكلىپ قىلىندى. مەن ئۆزۈم ناھايىتى خۇشاللىق بىلەن بۇ يەردىكى بارلىق ئىشلارنى قويۇپ، ئۆزۈمدىكى كەم يەرنى تولۇقلاش بىلەن بولدۇم. شۇنىڭدا ئىككىنچى باسقۇچ، مەن ئۆزۈمنى ئىجادىيەتكە توغرىلاش. بولۇپمۇ ئىجادىيەتكە توغرىلىنىۋاتقان غوللۇق ئادەملەرنى بايقاش. مېنىڭكى كەسپىم ئەدەبىيات ياكى سەنئەت ئەمەس. لېكىن مەن ئەدەبىيات سەنئەتنىڭكى باشقۇرۇش ئىشلىرىغا كۆپ ئارىلاشقان بولساممۇ، مېنىڭ ئۆزۈم كۆڭلۈمدە داۋاملىق بىر خىل مەنتىق ئىزدەيمەن. قانداق قىلساق ئۇيغۇر خەلقىنىڭ بىر نەزەرىيە تەپەككۇرى، بىر توغرا لىنىيەگە بىر قانداق چۈشسە، قانداق قىلساق چۈشىدىغان؟ چۈنكى پۈتۈن دۇنيادىكى ھەر خىل نەزەرىيە تۆكۈلۈۋاتقان. لېكىن بۇ نەزەرىيەلەر ھەممىسى باشقا يەردىكى دەپتەرلەردە يېزىلغانلىقى ئۈچۈن، بىزنىڭ بۇ يەردىكى مەسىلىلەرنى كونكرېت چۈشەندۈرەلمىگەنلىكى ئۈچۈن، داۋاملىق بىز ناھايىتى كۆپ كىتابلارنى ئوقۇساقمۇ، ھوسۇلىمىز ئىنتايىن تۆۋەن بولۇشتەك. خۇددى ئېتىزلىرىمىزغا ناھايىتى ياخشى زىرائەتنىڭ ئۇرۇقىنى سالغان بولساقمۇ، چىكەك ئاپىتى ياكى شامال ئاپىتى ۋە ياكى قۇرغاقچىلىق بولۇپ، ھوسۇل ئالالمىغاندەك ئەھۋال يۈز بەردى. شۇنداق بولغانلىقى ئۈچۈن نەزەرىيە جەزمەن ئۆز يىلتىزىدىن ئۆزىنىڭ جايىدىن ئۆسۈشى كېرەك. شۇنداق بولغاندا بىزنىڭ بۇ ماكاننىڭ نەزەرىيە قۇرۇلمىسى قانداق بولسا بولىدۇ؟ مەسىلەن، بىز جۇڭگودا لېيكوندىن ئۆگىنىمىز، ئومۇمەن قىلىۋاتقاندا، بۇنىڭكى ئىنتىزامغا قارشى، ئۆزىنى قۇربان قىلىشقا قارشى، ۋاقتى سائىتىدە ھەر قانداق چاغدا ۋەتەننىڭ ئىشلىرىغا ئۆزىنى تەكلىپ قىلىدىغان ھالەتتە جەڭگىۋار تۇرىدىغان بىر روھ. ئەمدى نەزەرىيە سېپىدە مۇشۇنداق تۇرىدىغان ئادەمنىڭ سىمۋولى قانداق بولىدۇ؟ بۇنى بىز قانداق تۇرغۇزىمىز؟ شۇڭا بۇ چاغدا مېنىڭكى ئاساسلىق ئىدىيەم بۇ نەزەرىيەنى ھەر بىر جاي ئايرىم-ئايرىم، ئايرىم-ئايرىم نەزەرىيەلەردە ياشىيالمىسىمۇ، لېكىن بىر مىللەتنىڭكى پەلسەپە ئىدىيەسى شۇ مىللەتنىڭ ئومۇميۈزلۈك ئەقىللىنىشىغا مۇناسىۋەتلىك ئىش بولغانلىقتىن، جەزمەن شۇ مىللەتنىڭكى ئۆزى خۇددى ئانا بالىنى تولغاققا تۇغقاندەك ئۆزى تۇغۇشى كېرەك. بۇنىڭدا مېنىڭكى ئالاھىدە دىققەت قىلغىنىم، بۇنىڭدا پەلسەپە چوقۇم ئومۇمىي، بىزنىڭ ھاياتىمىزغا تاقىلىدىغان ئومۇمىي، ئۇبۇدىي، يەنى ئەبەدىي، كار قىلىدىغان قانۇنىيەتلەرنى ئىزدەش بىرىنچى ئورۇندا تۇرىدۇ. مۇشۇنداق بولغاندىكىن، بۇنداق بىر ئۆزى پەلسەپىۋى ئىدىيەنىڭ سىمۋولى ۋە ئۇنىڭكى نەزەرىيە سىستېمىسى جەزمەن شۇ مىللەتنىڭ ھەممە تىللىرىنى بۆسۈپ ئۆتىدىغان، تارىخنى، ئۇنىڭ تارىخىنى باشتىن ئاياق ئاپىرىدىغان ھەمدە بارلىق كەسىپلەرگە خۇددى سۇ قۇمغا سىڭگەندەك سىڭىپ كىرىدىغان بىر نەزەرىيە بولۇشى كېرەك. ئۇ جەزمەن كلاسسىكلارغا تايىنىدۇ، لېكىن كلاسسىكلارنى تەكرارلاش ئەمەس. مەسىلەن، مەن ئەمدى تۇتقان ئادەم ئۆگلى. ئۆگ، يۈسۈپ خاس ھاجىپ تىلىدا ئەقىل، كاتتا، ھۆرمەتكە سازاۋەر دېگەن مۇشۇنداق مەزمۇندا قوللىنىلغان. ئۇ قوللانغاندا، ئۆگنى قوللانغان ۋاقىتتا پۈتۈن تارىختىن، يەنى كۇشانىش، بىزنىڭ بۇرۇنقى ياشام بولغان كاتتا كاشانىيان، يەنى كۇشان، يەنى ھازىرقى مەركىزىي ئاسىيا ۋە بۇنىڭدىن ناھايىتى كەڭ دائىرىدىكى چوڭ بىر خەلقنىڭ ئىدىيەسىگە ۋەكىللىك قىلىدىغان ئادەم كۇشانمىش. كۇشانمىش، يەنى كۇشاندىن كەلگەنمىش، يۈسۈپ خاس ھاجىپنىڭ تۇخۇمى بولۇرمىش. ئۇ ئىسلامىيەتكە كىرىۋاتقاندا تېخى تولۇق ئىسلاملىشىپ بولالماي تەختىخواردا تۇرۇۋاتقان. ئىمانغا كىرگەن بولسىمۇ، تېخى كۇشاننىڭ بىلىم خەزىنىلىرىنى ئۇنىڭدىن ئارتۇق بىلىپ تۇرۇۋاتقان بىر دانىشمەن كىشى. بۇ ئارقىلىق يۈسۈپ خاس ھاجىپ ئالدىنقى 1000 يىلنى كۇشانمىش ئارقىلىق سۆزلىشىدۇ. ئەمدى ئۆزىنىڭ تىلىدا كۇشانمىش ياكى ئۆگ دېگەننى يەككە قوللانماستىن، ئۆگىتىلمىش. بۇنى قوللىنىدۇ. ئۆگىتىلمىشنى قوللىنىشتىكى تۈپ سەۋەب مانا شۇ ئۇزاق بىر تارىخنىڭ، يەنى ئۆگ دېگەن ئۇيغۇر خەلقىنىڭ بەختىنى كۆزلەپ تۇتقان ئادىمىنىڭ، دانىشمەن ئادىمىنىڭ شۇ چاغدىكى، يەنى 1000 يىللاردىن كېيىنكى شۇ قادىرخانلار دەۋرىنى يېتەكلەيدىغان بىر روھقا ئايلاندۇرغان كىشى كۇشانمىشتىن كېيىن ئۆگىتىلمىش. بىزنىڭ ئەمدى ھازىرقى مەن دەۋاتقان ئۆگلۈك شۇ كۇشانمىشنىڭ، شۇ ئۆگىتىلمىشنىڭ بۈگۈنكى چەۋرىسى ياكى شۇنىڭ ئىزچىسى قانداق بولىدۇ؟ بۇلار ھەر قايسى يېڭى دەۋر ئاچىدىغان، دۇنياغا يېتىدىغان ئەھۋال بىلەن سۆزلەيدىغان، ھەر قايسىنىڭ سۆزلىگەن سۆزلىرى دائىم كىچىك بىر مەھەللىۋى مەدەنىيەت بولماستىن، ئۇ پۈتۈن دۇنياغا تېتىيدىغان بىر خىل ئىلمىي، ئىلمىي دېگىنىمىز ھەم ئىجتىمائىي باشقۇرۇشقا، ھەم ئىلىم-پەننى يېتەكلەشكە، ھەم تۇرمۇشتىكى ئەخلاقىي پەزىلەتلەرنى رەتكە سېلىشقا، شۇنداقلا كەلگۈسى بىر نىجات يولىنى ئىزدەشكە جەڭگىۋار چاقار تەرىقىسىدىكى ئەتراپلىق يېتىلگەن بىلىم سىستېمىسى بولۇپ شەكىللەندى. بىز مانا مۇشۇنداق بىر سىمۋولنى تۇرغۇزۇش ئۈچۈن ئىككىنچى مەرتىۋە مەن ئۆگلۈك، يەنى پاراسەت ئىگىسى. بۇ دىۋان ئۆگلۈك دېسەك، ھېلىقى بوۋىمىزنىڭكىدىن باشقا يەرگە دىۋان ئۆگلۈك قوللانمايمىز دەپ ماڭا پاراسەتنامە دەپ ئۆزگەرتىپ، بالىلار نۇرغۇن مۇتەخەسسىسلەر كېلىپ، كىتابىمنى شۇنداق ئۆزگەرتىشىپ بەردى. ئەمدى بۇ كىتابتىكى ئاساسىي مەسىلە مېنىڭكى ياشاش سەنئىتىدىن كېيىنكى تولۇقلاش. ياشاش سەنئىتى مەن ئويلىغاندا مۇشۇنداق بىر ئۆزى ئۇيغۇر خەلقىنىڭ دورايدىغان قېلىپ ئەندىزىلىرى بولماي، ئىجادىي جارى قىلدۇرغان بىر يۈرەك ئوتى بولۇشى كېرەك. بۇ ئوت ئۆگۈلۈپ بولسا، بۇ ئادەمنىڭكى تۈپ خۇسۇسىيىتى نېمە بولۇشى لازىم؟ مەن ئەدەبىي قۇراشتۇرمىلارنى ناھايىتى كۆپ ئوقۇدۇم. 40 كىشىلىك كىتاب چىقىرىمەن دەپ تۈرلۈك كىتابلارنى چىقىرىش، يېزىش، تەرجىمە قىلىش بىلەن ئاۋارە. لېكىن نېمە ئۈچۈن بۇ خەقنىڭ يۈرىكى قوزغالمايدۇ؟ نەچچە مىڭلاپ ئوقۇغۇچىلار ھەر يىلى داشۆلەردە تىمتاس كىرىپ كېتىپ، تەكلىماكانغا كىرگەن دەريالارنىڭ ھەممىسى پۇتۇڭلاپ كېلىپ شۇ يەردە ئۇخلاپ كەتكەندەك بولىدۇ. دېمەك، بىزدىكى بۇنىڭدا تۈپ خۇسۇسىيەت بولۇشى كېرەك. بۇ بولسىمۇ ئىجادىيەت. ئىجادىيەت دېگەن نېمە؟ ئىجادىيەتنىڭ ھەر بىر ساھەدە، ھەر بىر تېخنىكا يوللىرىدا، ھەر بىر پەن ساھەسىدە ئوخشىمايدىغان ئۇسۇل، تاكتىكىسى بار. لېكىن مېنىڭ قارىشىمدا، ئىجادىيەتنىڭ ئاساسىي نەزەرىيەسى گويا ئا ئالىم، ما كىتاب ياكى ئۇ دېگەندەك بولماي، قايسى ئالىمنىڭ كىتابى دەل بىزنى يارىتىۋاتقان ئالەم ۋە ئۇنى بىلىپ تۇرغۇچى ئادەم مۇناسىۋىتىنى توغرا ئېچىپ بېرەلەيدىغان تەبىئىي قۇرۇلما، بۇ ئەلۋەتتە ئىجادىيەتنىڭكى بىلىم قۇرۇلمىسى بولىدۇ. ئەمدى ئىجادىيەتنىڭكى بۇ قۇرۇلمىسى، مەسىلەن، بىز ئۆزى مۇشۇنداق ئولتۇرىمىز، زېمىن ئۈستىدە. سۇ، تۇپراق، سۇ، ھاۋا، ئوت دېسەك. ئاستىغا قارىساقمۇ، تۇپراق، ئاستى سۇ، ئاستى گاز، ئاستى بار. ئاستى تۆت قەۋەت، ئۈستى تۆت قەۋەت، سەككىز قەۋەت. بۇ ياراتقۇچى بىلەن بىلگۈچى ئادەم ئوتتۇرىسىدىكى تەڭپۇڭ بولغاندا، چوقۇم ئىجادىيەت قېلىپقا چۈشىدۇ دېمەكچىمەن. شۇنداق بولغانلىقى ئۈچۈن، بۇ كىتابىمنىڭكى ئاساسلىق مەنتىقىسى تۆت بۆلۈم. بۇ قانداق تۆتلۈك؟ ئۆملۈك، ئۆزلۈك، ئۆگلۈك، ھۆرلۈك. بۇ قانداق قاتلام؟ بۇ قەدەممۇ قەدەم مېڭىپ، ئەڭ ئاخىرىدا ئەركىن تەپەككۇرغا، گويا بىر قەپەستىن ۋە ياكى بىر تاپان تىزاقتىن چىقىپ كەتكەن قۇشقا ئوخشاش قانات قېقىپ ئۇچىدىغان بىر روھقا كېلىش مەسىلىسى. ئۆملۈك دېگىنىمىز، مەسىلەن، بۇ تۆت قاتلامنى بىر تۇخۇمغا ئوخشاتساق، تۇخۇمنىڭ شەكلى ئۆزلۈك، ئۆملۈك. ئۇنىڭ سېرىقى ئۆزلۈك. ئۇنىڭكى ئۇرۇقى ئۆگلۈك. چۆجىنىڭ چىقىشى ھۆرلۈك. دېمەك، ئۆگلۈك گويا ئۇرۇق سۈپەت. ئۇ روھىي جەھەتتىن خۇددى تۇخۇمدىن چۆجىلەپ قانات چىقىرىپ چىقىدىغانغا مىزان بەلگىلەيدىغان كۈچ. بۇ مىزان چوقۇم ياراتقۇچى ۋە يارالغۇچى ئوتتۇرىسىدىكى تەڭپۇڭلۇقنى ئىگىلىگەن چاغدا مەيدانغا كېلىدۇ دەپ قاراپ، مەن ئەمدى بۇنى ئىككىنچى باسقۇچتا ياشاش سەنئىتى دېگەن يەردە توختىدىم. بىزنىڭ ياشاش سەنئىتىمىز جەزمەن ئۇ كىتابلارغا، بۇ كىتابلارغا چوقۇنۇش خاراكتېرىدە ئەمەس. كىتابلارنىڭ ھەممىسى بىزنىڭ ناھايىتى ھەيۋەتلىك بىر ئۆگلۈكنىڭ ئىدىيىسىگە بويسۇنۇشى كېرەك. بۇ ئۆگلۈك ئومۇمەن قىلىۋاتقان چاغدا دۇنيانىڭ قۇرۇلمىسىغا، ئۆزىنىڭ قۇرۇلمىسىغا قاراپ تۇرۇپ ئىش قىلىدىغان ئادەم. ئاشۇنداق بولغان ۋاقتىدا، مۇشۇ تۆت قاتلامغا توغرا كېلىدىغان كىتاب بولسا، بۇ كىتاب بىزگە مەڭگۈلۈك ئەسقاتىدىغان، قىممىتى بار كىتاب. شۇڭلاشقا مەن ئەمدى بۇ گەپلەردە مەن ئەمدى مۇشۇ سەككىز كىتاب، مەسىلەن، سەككىز كىتابنىڭكى مۇقەددىمىلىك بايان، ئۆگىنىپ بىلىش بايانى، ئىجادىيەتنىڭ بايانى، ئىجادىي ۋارىسلىقنىڭ بايانى، سەرخىللىقنىڭ بايانى، زېھىن قۇرۇلمىلىرىنىڭ بايانى، ئەقىل ھۆرلۈكىنىڭ بايانى، تالانت يىلتىزلىرىنىڭ بايانى قاتارلىقلار. ئەمدى مۇشۇ سەككىز قىسىملىق كىتابتا ئاساسەن، مەن مۇشۇ ئىجادىيەت ۋە ئىجادىيەتچىنىڭ پەزىلىتى. ئۇ ھەرگىز ماقالىنى مۇنداق يازىمىز، كىرىش سۆزى مۇنداق بولىدۇ، تېكىست بۇنىڭكى مۇنداق بولىدۇ، مۇنداق قىلىپ خاتىرىمىز يازىمىز دېگەن مۇنداق نەرسە ئەمەس. ئومۇمەن قىلىۋاتقاندا، مېنىڭچە، بىر ئادەم ئىچىدىن ياخشىلىق قوزغالسا، ئۇنىڭ دىلى پاكلىنىپ، بىر ياخشىلىق قوزغالسا، ئۇ چوقۇم يا بۇنداق، يا بۇنداق ياخشى ئىش قىلىدۇ. قوزغالمىسا، ئۇنىڭكى نۇرغۇن ئىشلىرى، ئىشلارنى قىلغاندەك تۇرسىمۇ، بولمايدۇ. مەسىلەن، بىز ئۆزى نۇرغۇنلىغان تېخنىك تەدبىرلەرنى ئالايلى ياكى تۇرمۇش تەدبىرلىرىنى ئالايلى. بولۇپمۇ پۈتۈن جۇڭگونىڭ ئەڭ چوڭ كىتابلىرىدىن بىرسى بولغان 36 تەدبىرنى ئالايلى. 36 تەدبىر ھەر بىر كونكرېت ئىشنى بىر تەرەپ قىلىدىغان. ئومۇمەن قىلىۋاتقان چاغدا، مەلۇم بىر تەدبىر، ئۇسۇل بىلەن شۇ كۆز ئالدىدىكى مەسىلىلەرنى ھەل قىلىدىغان تەدبىرلەر توپلىمى. بۇنىڭ پەلسەپە بولۇشى، يەنى ئۆگىتىلمىش، ئۆگىنىپ ۋە ياكى پىشاقمىشقا ئوخشايدىغان ھەيۋەتلىك ئەقىل ئىگىسىگە ئايلىنىش ئۈچۈن بۇ جەزمەن ئۆزىنىڭكى مۇشۇ 36 تەدبىرنى قىلىپ يەتكۈزۈشى كېرەك. ئەگەر بۇنى بىز مۇشۇ بۇددىزمنىڭكى مايترى سېمونتقا ئەكېلىپ، مەسىلەن، مايترىنىڭكى 33 كىۋاتىدىن ئۆتەپ بۇرھان بولدى دېگەن مەنتىقىسىگە ئەپ كەلسەك، ئۇ 32، يەنى 32 قاتلامدا ئۆتىدۇ. ئۇ 32 قانداق قاتلام؟ بۇنىڭكى بىز بايا دەپ ئۆتكەن يەسۇ، ئوتچۆپ، ئوتخور، قوشكوت. ئىنسان. بىزنىڭكى، ئۇنىڭكى ئۆتكىنى دەل ئاشۇ يەسۇدىن گوشخورغىچە بولغان تۆت قەۋەت. يەنى بۇ ئادەم تۆت قەۋەتتىكى 32 قاتلامنى بىلگەن. 32 قاتلام دېگەن نېمە؟ 32 قاتلام ئەمدى ھەر بىر تۆت، ھەر بىر قاتلامنىڭ ئاشۇ ئۆزئارا ئۆتۈشمىسى. مەسىلەن، مەن بىر ئادەم، مەن ئىستېمال ۋە ئىختىرا خاراكتېرىگە ئىگە. ئىستېمالىم ئۈچۈن، ئۇنى ئىستېمالنى مەن ئۆزى كىرىم دېسەم، چىقىم مەندىكى ئىختىرا بولىدۇ. مەن قانچىلىك ئىستېمال قىلسام، شۇنچىلىك ئىختىرا بولغان چاغدا تەڭپۇڭ بولىدۇ. ئەگەر ئىختىرا ئىستېمالدىن كۆپ بولغان چاغدا، جەمئىيەتنىڭكى پاراۋانلىقى ئۆسۈپ، بايلىق كۆپىيىپ، مېنىڭكى جەمئىيىتىم تېخىمۇ ياخشى بولۇپ كېتىشى مۇمكىن. مۇشۇنىڭغا ئوخشاش ھەر بىر ئۆزى قاتلامدا مېنىڭكى مۇشۇنداق ئادەم بولۇپ، مەۋجۇت بولۇپ تۇرۇشى ئۈچۈن ماڭا سۇمۇ كېرەك، ئوت-خەسمۇ كېرەك، گۆشخورمۇ كېرەك. مۇشۇ ھەممىسى مېنىڭ ئەقىل تەۋەلىكىمدە. مەن شۇ ئەقىل چەمبىرىمدە مۇشۇ نەرسىلەرنىڭ ھەممىنى قوبۇل قىلىپ، ئۆزۈمدە چىقىپ تۇرىدىغان بىر خاراكتېرگە ئىگە. ئاشۇنداق بولغان چاغدا 32 ۋادا، مايترى نېمە قىلغان ۋادا، بۇ كائىناتنى چۈشىنىش مەسىلىسىدە ئەمدى بۇ مۇشۇ تۆت قەۋەتنى، تۆت قەۋەتنىڭكى ئايلانمىسىدىكى 32نى بىلىپ ئۆتكەن بولدى. ئەمدى بىزنىڭكى ئەمدى 32دىن 40قا، يەنى ئاللا بىزنى 40 كۈندە ياراتتى دېگەن يەرگە ئۆتسەك، 40 كۈن، بۇ قانداق ئەھۋال دېگەندە، دەل ئاشۇ مايترى مېڭىپ بولغان، بۇرھان مېڭىپ بولغان مۇشۇ يولدىن بىر ھالقىپ، ياراتقۇچى ئادەم، ياراتقۇچى ئادەم، ياراتقۇچى ئادەم دەپ ھەر بىر قەۋەتتە ياراتقۇچى بىلەن ئادەمنىڭ تەڭپۇڭ ھالىتىنى ئېلىپ مېڭىش، يەنى بۇ 40 كۈندە يارالدى دېگەن تولۇقلىما. مەنكى ئىككىنچى قەدەمدە ئۆتكەن ئىشىم مۇشۇ بولۇپ، بۇ سەككىز كىتاب مۇشۇ بىر-بىرلەپ تەقدىم قىلدىم. ئەمدى بىزنىڭكى بۇ نەزەرىيە قۇرۇلۇشىمىزدا، بولۇپمۇ مەن شۇغۇللانغان بۇ ساھەدە مەن كىملەرنىڭ مەن بىلەن ھەمكارلىشىدىغانلىقىنى، مەن كىملەر بىلەن مۇشۇ ئىشتا ھەمنەپەس بولساق، ئۆزئارا پىكىر ئالماشتۇرۇشقا ئەپلىك بولىدىغانلىقىنى ئىزدەپ، مەن داۋاملىق ھەر بىر مۇھاكىمە يىغىنىدا ئادەم ئىزدەپ يۈردۈم. ئەمما مېنىڭكى ئىزدىگەن ئادەملىرىمنى ئومۇمەن قىلىۋاتقاندا تاپالمىدىم. چۈنكى بىزنىڭكى پۈتۈن مىللىي كەيپىياتىمىزدا بىر نەچچە كلاسسىك ئەسەرلەرنى بىزنىڭكى ئىجتىمائىي پەنلەر ئاكادېمىيەسى، ئىجتىمائىي پەن ساھەسىدە بىرلەشمىسى بولۇپمۇ مەھمەتئىمىن يۈسۈپ ئىجتىمائىي پەن ساھەسىدە بىرلەشمىسىگە دائىمىي خىزمەتكە مەسئۇل بولغان ئۇزاق بىر جەرياندا قەشقەرنى مەركەز قىلغان ئۇلۇغ ئاتىلىرىمىزنى بايقاش، ئۇلارنى رەتلەش. بولۇپمۇ يولداش ماھمۇت قۇربان، ئەيسا شاكىرلار ھايات چاغدا ئەخلاقنى تەتقىق قىلىمەن دېگەن ئادەم ئىنتايىن كۆپ. دىننى تەتقىق قىلىمەن دېگەن ئادەم ئىنتايىن كۆپ. ئەدەبىياتچى بولىمەن دەيدىغان ئادەم كۆپ. شائىر، ھېكايىچىلەر ناھايىتى كۆپ. لېكىن ئۆزىنى قۇرۇش مەسىلىسى قانداق بولىدۇ؟ بىر ئادەمنىڭ مۇكەممەل ھەيۋەتلىرى قانداق مەيدانغا كېلىدۇ دېگەندە تەتقىق قىلغانلار ئىنتايىن ئاز بولغانلىقى ئۈچۈن، مەن شۇ بارلىق مۇھاكىمە يىغىنلىرىدا ئاساسەن ئۆزۈمنى پايدىلىق نەرسىلەرنى ئىزدەپ، ئاساسەن چەۋەنداز، يالغۇز كېتىۋاتقان، يالغۇز قالغان چەۋەندازغا ئوخشاش. ئومۇمەن، ھەر بىر ئادەم بويىچە بىز مەھمۇد قەشقىرىنى تەتقىق قىلىمىز دېسەكمۇ، مەھمۇد قەشقىرى دىۋان لۇغات تۈرك ھەققىدە مۇھاكىمىلەر بولىدۇ. ئەلۋەتتە، ئۇنىڭغا ئۇيغۇر تارىخى نۇرغۇن مەسىلىلەر بىللە كىرىدۇ. ۋەزىپە. ئىجادىيىتىمىز نېمە؟ بىزنىڭكى بۇ چاغدىكى ئىجادىيىتىمىز ئاساسلىقى ئىسلامىيەتكە كىرگەندىن كېيىن بىزدە ئىككى خىل ئەھۋال. بىرسى، دەسلەپتە ناھايىتى زور قىزغىنلىق بىلەن ھەممە ئىشلار رەتلىك، دۇنياۋى بىلىم سىستېمىسىغا كىرىپ، تەربىيە ئېلىشىمىز، ئىنتىلىشىمىز كۈچلۈك بولغان. كېيىنكى بىر مەزگىلدە ئاستا-ئاستا نۇرغۇن مەسىلىلەر يۈز بېرىپ، نۇرغۇنلىغان ئىختىلاپلار، بولۇپمۇ ئىسلامىيەتتىكى بەزى بۆلۈنۈشلەر بىلەن، بولۇپمۇ مەزھەپ بۆلۈنۈش بىلەن، بىزنىڭ بۇ يۇرتىمىزدا، ئومۇمەن قىلىۋاتقاندا ماكانىمىزدا ئىسلامىيەتنى ھەم يەرلىك مەدەنىيەتنى بىللە ئېلىپ ماڭغۇسى بولىدىغان بىر تەبىئىي ئېھتىياج بارلىققا كەلدى. ئەگەر بىز مۇشۇنداق تەبىئىي ئېھتىياجنى، ئەسلى مۇشۇ بىزنىڭكى فارابىدىن تارتىپ تاكى بىزنىڭ ناۋايىغىچە بولغان ئەھۋاللار، ئەسەرلەرنى چېتىپ قارايدىغان بولساق، بۇ ئومۇميۈزلۈك بىر زەنجىردە، يەنى ھەر بىرسى بىر ھالدىن ھالقا بولۇۋاتقان ئەھۋال. بۇنىڭدا بىز تەتقىقات بولغانلىقى ئۈچۈن ئوچۇق ئېيتمىساق بولمايدۇ. شۇ چاغدا ئىسلامىيەتنىڭ كىرىشى بىلەن بىللە، بىزنىڭ تىلىمىزنىڭ يوقىلىپ كېتىش مەسىلىسى، يەنە، يەنى قۇرئاندىن ئىبارەت ئۇلۇغ كالامىمىزنى دەپ، بەزىدە بىزنىڭكى تىلىمىزنىڭكى بولغان ئېتىبار ئاجىزلايدىغان، بەزىدە، ئومۇمەن قىلىۋاتقاندا، دىننىڭ ئومۇمىي ئىمانىي مەسىلىلىرىنى چىڭ تۇتۇش بىلەن بىللە، ئۆزىنىڭ مىللىتىدىكى مەدەنىيەتكىمۇ ۋارىسلىق قىلىدىغان ئىككى خىل ئەھۋال داۋاملىق. ئىككىسىنى قانداق جىپسىلاشتۇرۇپ ئېلىپ بېرىش كېرەك؟ بولۇپمۇ پەيغەمبەر ئەۋلادلىرىنىڭكى شەرقىي ئىرانغا، ئىران تەرەپكە، ئاندىن كېيىن ئىران تەرەپتىن بىزنىڭ يۇرتىمىزغا يۈكسىلىش بىلەن، سۈرۈلۈش بىلەن چىققان نۇرغۇنلىغان ئىدىيەۋى توقۇنۇشلارنى قانداق ھەل قىلىش كېرەك؟ مۇشۇ تەتقىقاتلار جەريانىدا مېنىڭ ئالغان تەسىراتىم، ئەرەبنىڭ ئاسسىمىلياتسىيىسىگە، يەنى پۈتۈنلەي ئەرەبلىشىپ كېتىش، يۇرتنى ئۇنتۇپ قېلىش، مىللەتنى ئۇنتۇپ قېلىش، مىللەتنىڭ ئومۇمىي ئىگىلىكىنى ئۇنتۇپ قېلىش، بۇنىڭ دەۋلەتچىلىك ئىشىنى ئۇنتۇپ قېلىش ئەھۋاللىرىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ئۆزگىچە ئىجادىي يوللاردا ماڭغان دەپ قارايمەن. مەسىلەن، بۇ يەردىكى مەسىلە دەل ھەم مۆمىن مۇسۇلمان بولۇش، ھەم ئۆزىنىڭ تەۋەلىكىدىكى ئىشلارغا، مەدەنىيەتكە مەسئۇل بولۇش. ئىشى بىر ئىجادىي خاراكتېرلىك ئورۇندالدى. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىلا ئاڭلىغان بولسام شەرىئەتتۇر، قىلغان ئەمەللىرىم بولسا تەرىقىتىمدۇر، ھەقىقەت مېنىڭ روھىي ھالىتىمدۇر دېگەن. ئەمدى بىزنىڭ بوۋىلىرىمىزچۇ دېسە، بۇنى داۋاملىق تەكرارلاش بىلەن بىللە، پوستى ئىمان شەرىئەتتۇر، مەغزى تەرىق. يەنى ئىماننىڭ مېغىزى تەرىقەت دېگەن. بۇ تەرىقەت دېگەن چۈشەنچە قانداق ئىلىمدى؟ ئىلمى ھال، ئىلمى قال. بۇ ئىلىم ئومۇمەن قىلىۋاتقان چاغدا، ئىلمى قال بارلىق تەبىئىي ئىجتىمائىي پەنلەرنى ئۆز ئىچىگە ئالسا، ئىلمى ھال بارلىق روھىي، دىنىي پەنلەرنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ شۇ چاغدىكى ئومۇمەن بۇلارنىڭكى مائارىپ قانۇنىدا تەرىقەت دەۋاتقان بۇ نەرسە ئومۇمەن ئىسلامىيەتنى، يەنى دىنىمىزنى دۇنياۋى پەنلەر بىلەن، دۇنياۋى ئىلىم بىلەن بىرلەشتۈرۈپ ئېلىپ بارىدىغان. دىننى دەپ پەننى تەرك ئەتمەيدىغان، پەننى دەپ دىننى تەرك ئەتمەيدىغان، ھەر ئىككىسىدە روھىي ۋە ماددىي دېيەرلىك تەڭ بولىدىغان مانا مائارىپ قانۇنىدا قوللىنىپ، بىزنىڭكى ئاتا-بوۋىلىرىمىز مۇشۇ ئۆگىتىلمىش روھىنى يېتىشتۈرۈپ چىققان. ئەمدى بىزنىڭكى قولىمىزدىكى، ھازىر بىز قولىمىزغا ئالالىغان ئەسەرلەردىن پەزىلەتلىك شەھەر ئاھالىسى، قۇتادغۇ بىلىك، دىۋانى ھېكمەت، دىۋانى لۇغەت تۈرك نېمە ئۈچۈن؟